Salam alaikum. On se retrouve dans une nouvelle vidéo. On est toujours en train d'expliquer la fiscalité des entreprises. On a déjà vu introduction dans le premier chapitre. Dans le deuxième chapitre, on a entamé déjà la première section, il y a le champ d'application. Maintenant, et dans cette vidéo, on va voir la détermination de la TVA exigible. Le calcul de la TVA met en œuvre des règles qui se résument dans les paramètres suivants. يعني باش نعرفوا كيفاش نحسبوا التTVA خاصنا نضبطوا des règles اللي هما le fait générateur, les règles d'assiette ou les taux ديال TVA. Donc on commence par le fait générateur. Le fait générateur est l'événement qui donne naissance à la dette fiscale du redevable envers le trésor public. C'est le moment d'exigibilité de la taxe. Donc شنو هو الفي جينيراتور؟ هو هذاك الحدث اللي كيولد ليا تيفيا او اللي كيولد ليا الخلاص البيمون د لا تيفيا. دونك في الفي جينيراتور عندنا دو ريجيم، الريجيم d'encaissement ou le régime de débit. Le régime d'encaissement, c'est le régime de droit commun auquel les entreprises sont soumises par défaut. يعني le régime d'encaissement هو اللي كيكون par défaut كيخضعوا ليه كاع les entreprises. Sinon, on a le régime de débit. Donc, automatiquement, dans les entreprises qui connaissent le régime d'encaissement, le régime de débit qui demande, donc le régime de débit est facultatif. C'est un régime facultatif ou là par option. Donc, le régime d'encaissement, la déclaration de la TVA exigible doit être faite après le règlement du client, quelle que soit la date de facturation. يعني هنا الريجيم دونكيسمون امتى كيولي عندي لو في جينيراتور او الحدث او امتى خاصني نخلص التيفيا فاش كيخلصني لو كليون quelle que soit la date de la facturation. يعني مثلا درنا لا فاكتوراسيون c'est-à-dire بعنا دي مارشانديز à crédit مثلا في لو 14/9 d'accord 2020. Le 14/9/2020 درنا la facturation mais le client ما خلصني مثلا حتى octobre مثلا le 7 octobre. donc le 7 octobre هذا كيولي عندي هنايا le fait générateur او هنا هذا خاصني نخلص او نديكلاري التيفيا. اما la date de la facturation ما كنديكلاريهاش. هذا هو الريجيم دونكيسمون كوم سون نون لانديك. حتى كان انكيسي الفلوس من عند لو كليون هذا كنصرح بالتيفيا. دونك لو في جينيراتور هنا كيعني ليا لونكيسمون دو بري. اما الريجيم دو ديبي سي لو ريجيم اوبسيونيل et les facultatif. Le fait générateur هنا كي toute facturation, c'est-à-dire déclaration de TVA كتكون exigible dès la constatation de la créance sur le client, quel que soit le mode de règlement et la date. يعني une fois كنديرو la facturation donc هنا كيكون عندي le fait générateur هنا خاصني نديكلاري بالتيفيا même si يكون accrédit يعني le règlement accrédit يكون مازال ما غيخلصنيش ما كيعنيهمش le fait غير تكون عندي la facturation راه كنولي خاصني نديكلاري التيفيا ديالي. Donc j'espère يكونوا واضحين. c'est très facile. donc le régime d'encaissement هو اللي عادة كنخدموا به هو اللي كيكون باللونكيسمون يعني حتى كنتخلص عادة كنديكلاري التيفيا. الريجيم دو ديبي اون فوا كتكون الفاكتوراسيون كنديكلاري التيفيا ميم يكون مازال ما خلصنيش داكوغ ميم سي يكون الريغلومون اكريدي. دونك هنايا الدوله كتعرف انك اون فوا ديال الفاكتوراسيون تخلصها داكوغ. سي بور سا سي ان ريجيم اللي هو اوبسيونيل. هاد الريجيم راه il concerne seulement la TVA facturée او لا التيفيا اللي كنشد انا داكوغ ملي كنبيع كناخد التيفيا. هاد التيفيا علاش كنهضروا بالريجيم ديبي والريجيم دونكيسمون ما كنهضروش على التيفيا اللي فاش كنشري كنخلصها لحقاش كنخلص هذيك الساعه تكون داخله ديجا في لو مونطون داكوغ. دونك غادي نشوفوا اكزامبل ولكن من بعد ما نشوفوا لاسيت. دونك لي ريغل داسيت دو لا TVA. اشنا هي لاسيت؟ لاسيت هي لا باز
imposable. D'accord? هي la base اللي كنحسبوا عليها الTVA. La base imposable ou l'assiette de la TVA est constituée par le prix total, y compris tous les frais attachés au produit ou au service imposé. Il ne reste pas moins qu'il existe des règles générales et d'autres particulières pour la détermination de la base imposable à la TVA. Donc, en général, l'assiette هي علاش كنحسبوا الTVA, d'accord? من بعد فاش كنزيدوا le montant ديال البيع كيكونوا داخلين فيه كاع لي فري كنقصوا منه كاع لي ريدكسيون هذاك لو مونطون هو اللي كنحسبوا عليه TVA. يعني الTVA كتجي هي الاخرى حتى كما قلت لكم كنقصوا كاع لي ريدكسيون وكنزيدوا كاع لي ماجوراسيون. داكوغ هذاك لو مونطون هو اللي كنقولوا لو مونطون اور تاكس. من بعد عاد كنحسبوا عليه TVA فاش كيولي عندي المونطون TTC اولا توت تاكس كومبري. هادشي راكم ديجا شفتوه في الفاكتوراسيون. يعني راه دابا نورمالمون خاصكم تكونوا ضابطينو. وكنتو مازال ما فاهمينوش مزيان ارجعوا لي فيديو راه كاين عندكم الفيديو ديال الفاكتوراسيون. كاينه الفاكتوراسيون بلي ماجوراسيون او بلي ريدكسيون رجعوا ضبطوهم الا كنتو مازال ما ضابطينهمش. غادي نخليها لكم انتوكا في لابا d'info. Donc دوزو les règles générales. يعني en général il y a lieu de considérer dans le prix imposable à la TVA tous les frais et droits à la charge du fournisseur à l'exception de la TVA elle-même. En revanche, vient en déduction de la base imposable toutes les réductions de prix accordées par le fournisseur à son client. Donc, la base imposable de la TVA qui contient les frais qui sont à la charge du fournisseur à l'exception de la TVA bien sûr, ou bien sûr qui sont naqsin minha les déductions. Donc, les éléments constitutifs de prix de revient imposable qui sont les frais financiers, les frais de transport. Donc, هادو كاع تيتزادوا اولا كاع هادو داخلين في البري de vente كيكونوا فيه les frais financiers, les frais de transport, les frais d'emballage, les frais fiscaux, les subventions إلا كانوا ou les éléments déductibles اللي ينقصوا ليا من البري imposable هما les réductions commerciales, الغابي والغميز والغيسورن ou les réductions financières اللي هما l'escompte accordé. D'accord? Donc c'est هادو راه كاينين عندكم في الفاكتوراسيون الا كنتو نسيتو عليهم اولا ترجعوا الفاكتوراسيون. Les frais réglés directement par le client, les reprises, les pourboires. D'accord? التدويرات كاع هادشي تيكون ناقص من البري امبوزابل وكنزيدوا ليه لي فري الاخرين عاده كنحسبوا عليه TVA. دونك نشوفوا ان اكزامبل. Le 12/9, la facture établie par une entreprise à son client comprend les éléments suivants. Dans le montant brut 300 000, elle a une remise de 1% l'État de 3 000 dirhams, frais de transport 4 600 ou frais d'emballage 12 000. Donc, nous avons la base d'imposition de la TVA ou la TVA 20%. Préciser la date d'exigibilité de la TVA, sachant que le montant net à payer sera versé le 25/10/2019. Donc, من بعد ما طالبين منا اننا نحددوا لا باز امبوزابل نقولوا امتى خاصنا نخلصوا التيفيا لا دات ديكزيجيبيليتي ساشون كو هاد لو مونطون غادي يخلصوا لو كليون في لو 25/10 والفاكتور دارت في لو 12/9. نقولوا لا date d'exigibilité في le cas où l'entreprise خاضعة للريجيم d'encaissement ou au cas où خاضعة للريجيم des débits. Donc la base d'imposition, غناخدو المونطون بروت غنقصو منو الرميز اللي هي ريدكسيون كوميرسيال. عطينا لو نيت كوميرسيال اللي هو 297,000 غنزيدو عليهم لي فري لي فري دو ترونسبور لي فري دامبالاج. عطيني المونطون اور تاكس. دونك لا باز d'imposition ديال TVA هي 313,600 و TVA 20% غنضرب هذاك لو طو في لو مونطون اور تاكس باش نحصل على لو مونطون TTC. La date d'exigibilité قلنا في الريجيم دي زونكاسمون لا دات d'exigibilité هو امتى كنتخلص من عند لو كليون quelle que soit la date de facturation. دونك امتى قلنا غنتخلصوا من عند لو كليون في اكتوبر وحنا كنعرفوا بان التيفيا الماكسيموم باش نخلصوها في لو 20 ديال الشهر الماجي او الماكسيموم باش نديكلاريوها لو 20 ديال الشهر الماجي. دونك
بما انها اكزيجيبل في اكتوبر دونك الماكسيموم خاصنا نخلصوها افون لو 20 نوفمبر. بالنسبه للريجيم تي بي لا دات ديكزيجيبيليتي قلنا هي لا دات ديال الفاكتوراسيون كيل كو سوا لا دات دو ريغلومون. دونك لا date de facturation est septembre, donc à verser avant le maximum 20 octobre. Donc j'espère les régimes يكونوا واضحين. Aussi l'assiette راه c'est très facile راكم ديجا شايفينها راكم شفتوها ديجا في les opérations courantes بالضبط في الفاكتوراسيون. les taux de la TVA عندنا taux normal وعندنا les taux réduits. Le taux normal اللي هو 20% كيخدموا لي كاع لي زوبيراسيون من غير لي زوبيراسيون اللي خادعين لي طو ريدوي و لي زوبيراسيون اللي هما اكزونوري. ديجا شفنا لي زوبيراسيون اكزونوري في لا فيديو بريسيدونت. قلنا هذوك لي زوبيراسيون مثلا اللي كيديروا لي برودوي دو بروميير نيسيسيتي، قلنا لي زوبيراسيون ديكسبورطاسيون ainsi de suite. دونك هادو سو سون دي زوبيراسيون كي سون اكزونوري دونك حتى طو من هاد لي طو ما كيطبق عليهم. عندنا لو طو ريدوي ديال 14% هو اللي كيكون كيطبق على لي زوبيراسيون ديال ترونسبور، لي غريس اليمونتير، الكافي ainsi de suite. وعندنا لو طو ديال 10% اللي كيطبق على لي بريستاسيون توريستيك، كيطبق على لي زوبيراسيون بانكار. عندنا لو طو ريدوي الثالث اللي هو 7% كيطبق على الفورنيتور سكولير، على الماء، على الضوء ainsi de suite. وداكشي اللي ما كيكونش داخل ني في 7% ني 10% ني 14% راه كيكون في لو طو نورمال اللي الاغلبيه ديال هادوك لي زوبيراسيون كيكونوا خاضعين لهاد لو طو. داكور دونك نتوما مع الخدمه ديال لي زيكزارسيس راه غتوليو عارفين شنو هما لي زوبيراسيون اللي داخلين في هاد لو طو ولا هاد لو طو. ديجا هما لي زوبيراسيون كيكونوا خاضعين لي طو ريدوي راه يعني محسوبين ماشي كثارين باش انكم تدخلوا فيهم وخاصكم تكونوا عارفينهم. D'accord? J'espère que vous avez fait le générateur, l'assiette ou les taux. À la prochaine vidéo, Inch'Allah. Au revoir.